کوئی نیناں تانگھ رچی ہے، اڄاں تئیں نندر کچی ہے، اوندی زلفاں کوں ونڄ چھیڑس، ہوا پاڳل دی ٻچی ہے۔ بزم شعر دے اڄ دے پروگرام دے میرے انتہائی خصوصی مہمان ہن، قلندر مزاج شاعر، انتہائی سادہ انسان، جناب مخمور قلندری۔ بہت شکریہ تساں ٹائم ݙتا ہے۔ حاضر۔ کے وجہ ہے کہ نیچر دی شاعری کیتی ہے تساں، تقریباً تہاݙی ہر نظم نیچر دے ریلیٹڈ ہے، کیوں اتنے متاثر ہیوے نیچر توں؟ سر، نیچر کول تے جیڑھا متاثر نہیں، ایندا مطلب ہے اوندے اندر دل کونی۔ واہ۔ ݙیکھو نا کہ نیچر which ݙو شئیاں میں ݙٹھن، بلکہ چار شئیاں۔ کیڑھی کیڑھی؟ ہک تاں مطلب ہے وسیع ہے، ایندے وچ وسعت ہے۔ ٻیا حسن ہے۔ ٻیا ہے ردھم۔ حسن ہے کہ ہݨ، اچھا، پہلا ہے کہ حسن۔ حسن ہے کہ تساں ہک سرمی دے پھل کوں ݙیکھ گھنو، تہاݙے سامݨے کھڑوتا ہے، کھڑے۔ جی۔ ٹھیک ہے سئیں۔ ایں سرمی دے پھل دا جیڑھا پیلا رنگ ہے، ایندا جیڑھا مطلب ہے، اے ہݨ میں ݙٹھا ہے پھل سرمی دا۔ اچھا، پھل سرمی وچ اللہ میاں ٻہوں پیلا ہے اللہ۔ اے جیڑھا مطلب ہے، ایندا پیلا رنگ ہے، ایں سرمی دا، اے دنیا دا کوئی مصور، کوئی شاہکار ہی نہیں، مطلب ایہو جیہاں تخلیق نہیں کر سڳدا۔ بالکل۔ اچھا، نمبر ہک حسن تھی ڳیا، ٻیا ہے وسعت۔ مطلب وسعت اتنی ہے کہ جیڑھے اساں ٻنے تے ٻیٹھے ہیں، ایں ٻنے تے ہزاراں قسم دے مطلب فطری حسن کھنڈا پئے۔ بے شک۔ اچھا، ٹاہلی ہے، لالی ہے۔ مطلب ہے، اچھا، وسعت مطلب ہے اتنے وسیع ہے فطرت کہ ہک شے کوں اگر اساں چا گھنوں نا، تے اوندے تے لکھݨ ٻہہ ونڄوں۔ فرض کیتا ایں سرمی تے لکھوں یا مطلب ہے کہیں موسم تے لکھوں، تاں اساں اوندے اتے کئی کتاباں لکھ سڳدے ہیں، کئی کہ جتنی زندگی ہے اساں اوندے اتے لکھوں رہندے، او مطلب ہے اوندی وسعت ختم نہ تھیسی، اوندا حسن ہی نہ مکسی۔ ٻیا ہے ردھم۔ اچھا، ردھم اے ہے کہ ہݨ زمین ساری ہک ردھم دے وچ بھرکدی کھڑی ہے۔ ٹھیک ہے سئیں۔ اچھا، ٻیا مطلب ہے پرندہ کوئی وی اݙدا ویندا ہے، او ہک ردھم وچ پر مریندا ویندا ہے۔ دریا ہے، او ہک ردھم وچ وہندا پئے۔ بالکل۔ اچھا، ہوا ہے، ہک ردھم وچ چلدی کھڑی ہے۔ شاعری وی ردھم تے کیتی ویندی ہے۔ اچھا، شاعری ݙیکھو نا سر جی، شاعری حسن ہے، شاعری کوں ݙو شیاں ضرورت ہے، ہک حسن دی، ٹھیک ہے، تے ہک وسعت دی۔ اچھا۔ حسن نیچر the یا انسان دا؟ ݙیکھو نا، نیچر which انسان ہی تاں نیچر which آندا ہے۔ نیچر مطلب اے، فطری حسن اے ہے کہ تساں انسان کوں سائیڈ تے رکھو، انسان تاں ہک مطلب اے اونویں اشرف مخلوق تھی ڳئی۔ انسان دا وت انسان جو ہے۔ ٹھیک ہے۔ اچھا سئیں، تساں ٹاہلی کوں ݙیکھ گھنو، تساں لالی کوں ݙیکھ گھنو، تساں مطلب بھنبھیری کوں ݙیکھ گھنو، تساں چنڈوری کوں ݙیکھ گھنو۔ مطلب کوئی وی پرندہ ہے، کوئی وی پھل ہے، جیڑھا فطرت وچ شامل ہے، او حسین ہے، بس۔ اور شاعری دی ضرورت حسن ہے۔ تاں ایں واسطے او فطرت وچ زیادہ ہے۔ میرا خیال ہے شاعری ہے وی اوہا جیڑھی فطرت تے کیتی ڳئی۔ اچھا، کوئی حسین شے ݙیکھو یا حسین انسان ݙیکھو، کتنے متاثر تھیندے وے؟ ݙیکھو نا سئیں، حسن تاں جتھاں وی ہے، او متاثر کریسی۔ او کوئی وی شے ہے، او متاثر کریسی۔ اچھا، کیونکہ اوندا ڈائریکٹ تعلق جیڑھا ہے نا، حسن the direct تعلق دل نال ہے۔ اچھا، دل کے شے؟ دل او آپ ہے۔ یعنی فطرت دا اوندے اپݨے نال تعلق ہے، اوں حسن دا۔ بالکل۔ او اوندے وچوں ہے یا او اوندے وچ کتھائیں ہے۔ اچھا مخمور، اے ݙساؤ، کیونکہ ہوا ہی چلدی پئی ہے تے تساں جیڑھا میں شعر نال آغاز کیتا ہے، اوندی زلفاں کوں ونڄ چھیڑس، ہوا پاڳل دی اچھا، پہلے اوں سوال دا مطلب اینڈ کریندے پئے نا۔ ٻیا ہے فطرت وچ مطلب ہے، اچھا، ہک ردھم تھی ڳیا، ہک حسن تھی ڳیا، ہک وسعت تھی ڳئی۔ ٻیا فطرت وچ ہے بے ترتیبی۔ مطلب اوندے کہیں شے دی کوئی ترتیب کونی۔ ہݨ تساں ݙیکھ گھنو، جنگل دی کوئی ترتیب کونی، پہاڑاں دی کوئی ترتیب کونی، تاراں دی کوئی ترتیب وسعت کونی۔ ہے نا سئیں، وسعت ہے۔ نہ سر، اے مطلب ہے اوندی بے ترتیبی اور ایندی ہک وجہ، ایندی میکوں سمجھ آئی ہے۔ ݙیکھو نا، مطلب ٻئے ڳالھیں تاں اوندے اپݨے، لیکن ایں ڳالھ دی میکوں سمجھ آئی ڳئی کہ کیونکہ ساݙے اپݨے بے ترتیبی ہے، ایں واسطے ساکوں ایں شے دی سمجھ آئی ہے۔ ہݨ تساں پہاڑ تھی ڳئے، مطلب جنگل ہن، تارے ہن، ٻیا تاں ٻیا رزق دی وی کوئی ترتیب کونی۔ اچھا، او ایں واسطے کہ اللہ دی ذات جیڑھی ہے، او مطلب عادل ہے، او انصاف نہیں کریندا۔ انصاف اے ہے کہ مطلب اے کاپی ہے، تساں آہدے میݙی ہے، میں آہداں میݙی ہے۔ انصاف ہے کہ ایکوں میں ادھی چوں پاڑ کے تہاکوں ݙے، ادھی تہاکوں ݙے ݙتی، ادھی میݙی آ ڳئی۔ اے انصاف تھی۔ عدل ہے کہ جیڑھی شے جتھوں دی ہے، ٹھیک ہے، او اوں شے، اوں جاہ تے، مطلب جیڑھی شے دی جتھاں ضرورت ہے، اللہ پاک نے ترتیب کوں نہیں ݙٹھا۔ بالکل۔ انہیں مطلب جیڑھی شے دی جتھاں ضرورت ہے، اتھاں ہی پوری کیتی۔ ایں واسطے فطرت وچ فطرت دے بارے میں ایہو آکھساں کہ ایندے وچ بے ترتیبی ہے، ردھم ہے۔ ایندے وچ مطلب حسن ہے، وسعت ہے۔ اچھا مخمور، اے ݙساؤ، میں جس شعر نال آغاز کیتے، اس وچ اوندی زلفاں کوں ونڄ چھیڑس، ہوا پاڳل دی ٻچی ہے۔ محبت انسان نال کیتی ویندی ہے، یعنی کہ تساں جیڑھا شعر لکھے اس تے ہک پیغام ݙتا ڳیا، کیندے نال محبت کیتی وے؟ ݙیکھو نا سر، پہلے تاں ساکوں اے پتہ ہووݨا چاہیدا کہ محبت ہے کیڑھی بلا۔ پچھے بندہ کریسی نا۔ پہلے تاں اوندے بارے پتہ ہووے کہ ہے کے شے۔ اساکوں حالے ایں شے دی سمجھ نہیں، محبت ہے کے شے۔ مطلب اے یا اے کوئی احساس ہے، یا اے کوئی ایسی شے ہے جیڑھی جیویں کوئی سراب ہوندا ہے، جیویں بندے کوں نظر آندی پئی ہوندی ہے لیکن ہوندی کونی۔ اور سیم خدا وی ایویں ہے۔ مطلب ہے صحیح تے ݙسدے، مطلب ہر شے دے وچ ہے وی صحیح تے ݙسدا ہی نہیں۔ تے ایں واسطے اے کوئی ایسی شے ہے جیڑھی مطلب پہلے کول ہوندی پئی راہندی ہے۔ اے کرݨی مرݨی نہیں پوندی۔ او کہیں شے نال ہی تھی سڳدی ہے۔ اچھا، او ݙیکھو نا، کوئی وی ہے نا، ہر شے ارتقائی عمل وچ گزردی ہے۔ ہݨ ایویں جیڑھے ویلے، اچھا، انسان نال فرض کیتا تہاݙی محبت ہے، تاں جیڑھے ویلے تساں اوکوں مطلب اوں رنگ وچ ݙیکھسو جو بھئی او جو، یعنی کہ اوکوں ایں شے کوں دھیان سݙیندن۔ مطلب تساں گیان، دھیان، جیندے بعد نروان ہے۔ مطلب تساں کہیں شے تے اتنا فوکس کیتا جو او تساں اوہ شے بݨ ڳئے وے۔ او ولا او مطلب او ٻہوں سارے شیاں دے ولا حسن دا واقف تھیسی ویندا۔ اوندے واسطے ولا اوکوں کہیں شے دی، اوکوں ہر شے چ حسن نظر آسی۔ اوندے واسطے بس کوئی شے سامݨے ہووݨ ضروری ہے۔ اے نہیں جو کے شے ہے۔ اوندے نال محبت کرݨی ہے، اگر اوندے، او کیونکہ او اندر اوندے ساری محبت کھڑی ہے ولا۔ ٹھیک ہو ڳیا۔ اچھا، اے ݙساؤ کہ تہاݙی شاعری اتے ہک جھلک آندی ہے کہ تساں رومانس دی شاعری نہیں کیتی بلکہ فطرت دی شاعری کیتی ہے۔ لیکن آکھا اے ویندا ہے کہ ہر انسان دی زندگی چ انسان دی محبت ہے۔ میݙا سوال اے ہے کہ تہاݙی زندگی چ کہیں انسان دی محبت ہے یا نہیں؟ یار، میݙی زندگی سارے جہان دی محبت ہے، ہک انسان تاں ٻہوں۔ نہیں، ہک مخصوص ہوندا ہے، ہک انسان۔ ݙیکھو نا سر، مخصوص جیڑھا مخصوص ہے، او بندے دا والد ہے، اوندے کول کوئی چنڳا کونی۔ ٹھیک ہے۔ اچھا، اگر کوئی محبوب ہے، کوئی عاشق ہے، کوئی معشوق ہے، تاں ساݙا پیو ہے۔ واہ۔ ٹھیک ہے سئیں، اساں تاں اوندے نال عشق ہی کیتا ہے، سنگت ہی ہے، محبت ہی ہے۔ باقی ہن سارے مطلب رشتے۔ یا پیو ہے یا ماں ہے، بندہ جیندے نال عشق کریندا ہے۔ بالکل۔ اوندے بعد بھرا پتریر آ ویندن، او ہک پرتے دا مطلب ہے، مسئلہ ہے۔ اچھا، مطلب اوندا ہݨ ہک رومانس ہے، او کیفیت دا ناں ہے۔ مطلب کہیں ٹائم ہی آدمی، اے شاعری کیونکہ کیفیاتی عمل ہے۔ بالکل۔ اچھا، کیفیت وچ گزر کے تے مطلب تساں مطلب اپݨے آپ تے او کیفیت اتنی طاری کرݨی ہے کہ تساں او کردار دے وچ، یعنی کہ او کردار لہاوݨ واسطے ولا تہاکوں دھاوݨا پووے۔ واہ۔ ہاں۔ مطلب تہاکوں اپݨے آپ کوں ٹھڈا کرݨا پووے، اپݨے آپ تے پاݨی سٹ، جیویں کہ انڈیا دا ہݨ اداکار ہے، نواز الدین صدیقی صاحب۔ جی، جی۔ ٹھیک ہے، او اے آہدے کہ جیڑھے ویلے میں مطلب میں کردار وچ اتنا ضم تھی وینداں۔ اچھا، میرا فیورٹ اداکار ہے۔ مطلب میں کردار وچ اتنا ضم تھی وینداں کہ میکوں ولا کردار کوں لہاوݨ واسطے غسل کرݨا پوندا ہے، دھاوݨا پوندا ہے۔ مطلب اپݨے آپ کوں اس کیفیت وچ ڈھال گھندا۔ ہاں، ٻاہر کڈھݨ واسطے مطلب میکوں پاݨی سٹݨا پوندا ہے۔ تے ایں جیڑھے ویلے بندہ اتنا کردار دے قریب ہوسی، تے ولا او ظاہری ڳالھ ہے، کوئی شے وی ہے۔ جیڑھے ویلے تساں اوکوں اے محسوس کریندے وے کہ اے میں ہاں، ولا تساں اوندی جاہ تے کھڑ کے سوچیندے پئے وے۔ جیڑھے ویلے اساں اے برسین کوں، اساں سرمی دے پھل کوں اساں اے محسوس کریسوں جو بھئی میں سرمی دا پھل ہاں۔ تے ولا جیڑھے میں سوچیندا پیا ہوساں، سرمی دا پھل بݨ کے سوچیندا پیا ہوساں۔ یعنی کہ انسان دے اے شے کنٹرول وچ ہوندی ہے کہ او اپݨے آپ کوں جس کردار وچ ڈھالݨا چاہوے، ڈھال سڳدا ہے۔ جیڑھے ویلے بندہ دھیان کوں نروان دی حد تک گھن ویندا تاں اوں ویلے اے شے کنٹرول وچ آ ویندی ہے۔ سئیں، چونکہ تساں نظم دے شاعر ہیوے، نظم کیا ہے؟ نظماں ساݙے انوں انوں ودن۔ ٹھیک ہے سئیں، اے سب نظم ہے، رب نظم ہے۔ واہ۔ اے نظماں ٹردیاں ودیاں ہن۔ اے نظماں اݙدیاں ودیاں ہن۔ واہ۔ سب نظماں ہن۔ میݙی وستی سید نگر وچ ہک ٹکڑی شیݨے بھوراں دی، جیویں شاہ منظور دی جھنگی وچ اے ٻولی پلکدے پکھیاں دی۔ اے شاہ منظور دی جھنگی ہے۔ جی، جی۔ اتھاں کجھ عرصہ پہلے۔ جیویں شاہ منظور دی جھنگی وچ اے ٻولی پلکدے پکھیاں دی، جیویں پرلی پرلی وستی وچ دھوں دکھدا ݙیکھ پلالی دا۔ واہ۔ جیویں پرلی پرلی وستی وچ دھوں دکھدا ݙیکھ پلالی دا، اے نظماں ہن جیویں سرمی چاچے فلکو دی، جیویں پپل پوری وستی دا، جیندی چھاں تے پکھڑو وستی دے وݨ وݨ دے ڳاوݨ ڳاندے ہن، نت آندے ہن۔ سب نظماں ہن۔ واہ۔ اے نظماں ہن، اے چھیڑو ٹردے اجڑ دا، اے دھوڑ ابھردی اجڑ دی، اے نال پھتکی پاݨی دی، جیویں بھوئیں ساری ہک ردھم وچ۔ واہ۔ جیویں نظم پڑھیندی پئی ہووے۔ سب نظماں ہن۔ اے روہ توں لہندے پاݨی وی اے، مال وی نال مندھاݨی وی اے، راجہ وی اے، راݨی وی۔ کوئی نظم دیوار اچ پوری ہوئی جیڑھی تاج محل دا حصہ ہے، ہݨ قصہ ہے۔ واہ، واہ۔ اے قصے وی تاں نظماں ہن، سب نظماں ہن۔ کوئی نظم ہے جیڑھی سم ڳئی ہے، جݙاں جاڳی ہے تھل خالی ہے، جیڑھی کہیں عنوان دی ڳول دے وچ ہر اٹھدے پیر تے ٹردی رہی، جیڑھی بھردی رہی، جیڑھی بھر ڳئی ہے کہیں تھل دے وچ، سب نظماں ہن۔ واہ۔ کوئی نظم کبھارݨ لکھی ہے جیڑھی گھڑے ساویں گھل ڳئی ہے کہیں شوہ دریا دے لہراں وچ، کوئی نظم ہے روہ دیاں نہراں وچ، سب نظماں ہن۔ واہ۔ اے پیڑ وی، پیڑ دے نال مداری وی، مداری نال پٹاری وی، اے جوڳی وی، اے جوڳی والی پچھی وی، سب مݨکے اچھا دھاری وی، اے نظماں ہن۔ اے سجھ وی، اے سجھ دی لالی شام، اے میل تے میل اچ سنگتیاں دی۔ واہ۔ اے کھلدی کھلدی ٹولی وی، چودھاروں دھوں دے بپھے وی، کہیں نویں چٹے چولے تے کہیں میلے دے وی ٹھپے وی۔ کہیں نظم دا میل اچ ہتھ چھٹ ڳئے جیڑھی رل ڳئی ہے۔ واہ، واہ۔ سب نظماں ہن۔ اے پاڳل میݙی وستی دا، جیویں ڳلیاں وچ کوئی پیرو راݨی نظم پھرے۔ اے کھمݨی کھیݙدیاں بدلی وی، جیویں کوئی اسمان دی تاکی توں پیا سوجھل کوں ورتیندا ہے۔ واہ۔ جیڑھی تانگھ دی تک اچ کھڑ ڳئی ہے، جیڑھی اڑ ڳئی ہے کہیں زلف دے وچ، جیکوں لڑ ڳئی ہے کوئی سپݨی جیڑھی اپݨی ہئی۔ اے کݨ مݨ کݨ مݨ نظماں ہن، سب نظماں ہن۔ واہ۔ سب نظماں ہن۔ سندھ ساہیں وی، وچ وسدی اندھی ٻلھݨ وی، اے ٻیڑی وی، ایں ٻیڑی نال مہاݨا وی، مݨ نال فقیر دی کلی وی، اے دوری ݙنڈی چھاݨا وی، سب نظماں ہن۔ واہ۔ میݙی ڳلی اچ کھیݙ اے ٻالیں دی، ایویں کھیݙدے کھیݙدے لڑ ونڄݨا، ول لڑدے لڑدے رو پووݨ، ول روندے روندے سم ونڄݨا، سب نظماں ہن۔ اے کانویں دا کرکار وی نظم اے، چڑییں دا چلکار وی نظم اے۔ اے جھاراں چلکدے چڑیاں دے، سخی سرور دے دربار اتوں ہر سال دے پھیرے کونجاں دے۔ واہ۔ میݙی روہی وچ انہاں ہرݨیاں دے، انہاں سیڑھاں دے، اے چوکڑیاں وی تاں نظماں ہن۔ کوئی نظم ہے ٻیر دی ماکھی تے، کوئی نظم جیڑھی کہیں تھل وچ ہے، او نظم فرات تے تسی ہے، کوئی نظم کتھائیں کہیں نیزے تے، کوئی نظم ہے بھڄدے گھوڑے تے، کوئی نظم شکاری مار ݙتی۔ رب نظم ہے، سب نظم ہے۔ واہ، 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 سبحان اللہ۔ سائیں، تساں ہک نظم لکھی ہے بابا سائیں، کیا خوبصورت شاعری ہے۔ لیکن اے ݙساؤ کہ اے اڄ دے ماڈرن دور دے لوگ کیا اے اس پیغام کوں سمجھ ویسن؟ کیونکہ پراݨے جیڑھے لوگ ہن یا جیڑھے اس ماحول وچ جنہاں ٹائم گزارے، انہاں نے لڳدے کہ اے کیفیات انہاں واسطے لکھی ڳئی ہن۔ اے ݙسو کہ کیا اڄ دے جیڑھے ماڈرن دور دے لوگ ہن، انہاں دی سمجھ وچ اے ڳالھیں آ ویسن؟ ݙیکھو نا سر جی، اوندے وچ ہک مطلب پیغام ہے، اگر ڳالھ سمجھ نہ آوے، مطلب او پیغام سمجھ وچ آندا ہے۔ جی۔ ہݨ اچھا، ڳالھ ٻیا جیڑھا نا، شاعر مطلب ہے اپݨی زبان دا، اپݨے کلچر دا امین ہے۔ بالکل۔ اگر اساݙے کول مطلب ہے کتھوں اساݙا کلچر ساݙے تک پہنچ ہے، جیڑھا جیڑھا بچا ہویا پہنچا ودا ہے، تاں ساݙا اے حق ہے کہ مطلب ہے اساں اپݨی زبان کوں، بالکل، اپݨے کلچر کوں اڳوں تے ٹوروں۔ بالکل۔ تے اچھا، اوندے ٹورݨ دا ایہو ہی طریقہ ہے کہ مطلب ہے، اچھا، شاعری جیڑھی ڳالھ تھیسی، او مطلب ہے عوام پک کریسی، اوکوں سمجھیسی۔ بالکل۔ اگر ایویں اوکوں آکھسوں تاں اوکوں بھل ویسی۔ ایں واسطے اساں مطلب ہے، او ݙیکھو نا، اساں اپݨی زبان دی عزت کرݨی ہے۔ اساں ہر زبان دی عزت کرݨی ہے، ایں واسطے کرݨی ہے کہ اساں اپݨی زبان کوں عزت ݙیواوݨی ہے۔ بالکل۔ بھاویں او پنجابی ہے، بھاویں او پشتو ہے، بھاویں او سندھی ہے، جیڑھی زبان ہی ہے۔ شاعر زبان دا ایمبیسیڈر ہوندا ہے بیسیکلی۔ جی ہاں، مطلب ہے اساں اوندی عزت کرݨی ہے، اساں اوندا احترام کرݨا ہے، اساں مطلب ہے اوں اپݨی زبان دے بچاوݨ واسطے، تاکہ لوگ ساݙی زبان دا احترام کرن۔ اچھا، چند ٻول۔ ہاں جی ہاں، او نظم ایں حوالے نال ہے، امن دے حوالے نال۔ جی۔ او ڳالھ ہے کہ بابا سائیں فرمیندے ہن، ساݙا ویلا چنڳا ویلا ہئی، ساݙا ویلا سادہ ویلا ہئی، ساݙے ویلے پڳ دی قیمت ہئی۔ واہ۔ ساݙے ویلے ڳالھ انگوٹھا ہئی، ساݙے ویلے پردہ اکھ اچ ہئی، ساݙے ویلے گھراں اچ ٻاریاں ہن، ساݙے ویلے یاریاں یاریاں ہن۔ ساݙے ویلے قاصد پکھڑو ہن، ساݙے ویلے وقت پچھاویں اچ ہئی، دھوں ݙس ݙیندے ہن وسوں دی، ساکوں تارے رستہ لیندے ہن۔ واہ۔ اے بابا سائیں فرمیندے ہن۔ اچھا، جتھ شہر دا چوک ہے، اوں ویلے اتھ ساݙے جوڑے واہندے ہن۔ واہ۔ جتھ کوٹھی ہے سرداراں دی، ایں جاہ تے ٻوہڑ ہوندی ہے، جتھاں ہاڑ اچ مال ٻدھیندا ہا۔ واہ۔ اور اے بابا سائیں فرمیندے ہن، ساݙے گھر دے نال کراڑاں دا ہک کھوہ ہئی، واہندا رہندا ہئی۔ واہ۔ ہک چھٹ درباری لٹھاں دی اتھ پاݨی آݨ کے پیندی ہئی۔ او پیار پریت دا ویلا ہئی، نہ لٹھے کلمہ پڑھدے ہن، نہ کھوہ دا پاݨی کافر ہئی۔ واہ، واہ، واہ۔ اچھا، ایں حوالے نال مطلب امن دے حوالے نال ٻہوں سارے میں، کیونکہ میں آہداں یار بس ہݨ ٻہوں جنگاں تھی ڳئن، ٻہوں اتھاں ساݙے ڈیرے دے وچ ٻہوں سارا نقصان تھی ڳیا، ہݨ بس تھیوے۔ بالکل، بالکل۔ تو تقریباً اساں ایہا کوشش کیتی ہے کہ یار اساں جو کوئی ڳالھ کروں تاں امن دی ڳالھ ہووے، محبت دی ڳالھ ہووے۔ بالکل۔ ایں حوالے نال ہک ٻئی نظم ہے، جی، کہ میں قربان، واہ۔ یار کریمݨ میں قربان، پرلی ٻاند کماند دے سر تے کالا انجݨ، گھر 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 پاݨی لڳ ڳئے، کہیاں سم ڳئے، اساں تھک ڳئے۔ تھکے ترٹے دھاوݨی لا کے ول وی میلیاں ڄتوں چھنڈک کے میں قربان۔ واہ۔ ٻنی اتے نکل کرائیں یار کریمݨ آکھݨ لڳیا، یار قلندری چپل چا ݙے۔ اتنا بھولا، اتنا سادہ، اوکوں اتنا پتہ کونی سید کوں اے ڳالھ نہیں کرݨی۔ ہائے۔ اوکوں نہیں پتہ سید کون ہے، کون ہے چوڑھا، کون ہے شیعہ، کون ہے سنی، ہندو کیا ہے۔ ہاں۔ اوکوں تاں بس اتنا پتہ ہے سب انسان برابر ہوندن۔ واہ۔ میں قربان، یار کریمݨ میں قربان۔ واہ، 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 کیا کہنے۔ اچھا، اے ݙساؤ کہ تہاݙے ہک مخصوص اسلوب ہے، جی ہاں۔ جیڑھی کہ مخمور قلندری دی پہچان رہی ہے اڄ تک۔ جی۔ لیکن ہݨ تہاݙی او اسلوب توں مختلف شاعری نظر آندی پئی ہے، اس دی کیا وجہ ہے؟ ݙیکھو نا، اسلوب اے ارتقائی عمل دا ہک حصہ ہے۔ مطلب اے اساں جیویں اگر اساں اتھائیں کھڑوتے رہوں ہک جاہ تے، اچھا، اساں ڳالھ اڳوں تے نہ ٹور سڳدے۔ مطلب اے ہݨ ݙیکھو نا، جیڑھے ویلے ساکوں شاعری دی جیویں جیویں سمجھ آندی ویندی رہندی ہے، اساں نال نال ٹردے ویندے رہندے ہیں۔ مطلب اے جتنی جتنی ساکوں فطرت دی سمجھ آسی ویندی۔ اساں پہلے فطرت دے، پہلی کتاب وچ اساں فطرت دے کوئی سونہے کونے۔ ݙوجھی کتاب وچ اساں فطرت کوں آݨ کے ݙٹھا ہے۔ ہݨ اساں فطرت کوں لکھسوں۔ مطلب ہݨ جیڑھی شاعری تھی، اے ساری کھیݙ ہی اوہا ہے، مطلب محبت ہے، فطرت ہے، وسعت ہے، حسن ہے۔ جیڑھا ٻہوں وݙا ہک دڳ ہے، جتھاں بندہ کھیݙے ودا، کھیݙے ودا۔ اچھا سائیں، اے ݙساؤ کہ تہاݙی شاعری چ ہک بڑا گہرا درد نظر آندا ہے، اس درد دی کیا وجہ ہے؟ ݙیکھو نا سائیں، جیڑھے ویلے تہاݙی وسوں، تہاݙے شہر، تہاݙے لوک، تہاݙے مچھیاں، تہاݙا پاݨی، تہاݙے پرندے زخمی ہوسن تاں ولا درد تاں ہوسی۔ اچھا، اے ݙساؤ، تہاݙا وسیب واسطے اتنا درد تہاݙے اندر، کݙاں تہاݙے کیونکہ بڑے فینز وی ہن، اور کݙاں تہانوں کوئی خدمت دا موقع وی ملیا کہ تساں اپݨے علاقے وسیب والاں واسطے کجھ کر سڳو؟ بالکل سائیں، ساݙا ہک ٻہوں مطلب پیارا دوست ہے، برٹش پاکستانی، ہادی شہزاد صاحب۔ انہاں مطلب او سارو اتھائیں آئن ملݨ واسطے، وت انہاں میکوں آکھیا، یار توں میرے کول کشا منگ، میرا دل آہدا ہے۔ میں آکھیا، یار ݙے سڳداں تاں دمان کوں پاݨی ݙے۔ واہ۔ او انہاں دی مہربانی ہے کہ مطلب جتنے وی دمان دے تسے علاقے ہن، اساں مطلب او ہک ہک کر کے تے انہاں دا کم شروع ہے۔ اے انہاں دی مطلب اعلیٰ ظرفی ہے۔ ایہو جیہاں لوگ ٻہوں سارے ہن جنہاں اساں تریش لکھی ہے، انہاں ساݙی تریش کوں سمجھا ہے۔ تہاݙا انداز اڄ وی اس ماڈرن دور وچ نہیں تبدیل تھیا، اوہا سادہ جیہاں انداز ہے۔ کیا وجہ ہے مخمور قلندری دی سادگی دی؟ یار سادگی نہیں، اساں جیویں ہیں بس اوویں ہیں۔ اگر اساں مطلب جیڑھے جیویں وستی والاں دے اڳوں ودے ہیں، جیڑھے ساکوں روز ݙیہدن، ٹھیک ہے، جیڑھا ساکوں کݙاں کݙاں ݙیہدا ہے، اوندے اڳوں اساں بڑھ چڑھ کے ونڄوں تاں کوئی فائدہ ہی کونی۔ وت بڑھ چڑھ کے بندہ ودا ہووے تاں انہاں وستی والاں دے اڳوں کیوں نہ ودا ہووے۔ ایں واسطے اساں جیویں وستی چ رہندے ہیں، اوویں ہر جاہ تے رہندے ہیں۔ اچھا، شعراء کوں نا ہک گلہ ہے تہاݙے نال کہ تساں، چونکہ ہر انسان the finance ضرورت ہے، چولہا اس ٻالݨا ہے، اس دے آخر کجھ اخراجات ہن، لیکن تساں جیڑھا اے مشاعرے چ پیسے نہ گھنݨا تے بالکل مطلب اس ٹرینڈ دے حوالے نال کجھ گلے ہن شاعراں تہاݙے نال، اس بارے چ کیا آکھسو؟ ݙیکھو نا سر جی، اساں کوئی شے تاں یار ایسی چھوڑوں جیندی اساں عزت کر سڳوں، جیندا اساں احترام کر سڳوں۔ اساں ذاکری ویچی، اساں عالم قرآن پڑھاوݨ والے ویچے، اساں مطلب ورزیاں ویچے، اساں کیش نہیں ویچی۔ کوئی شے تاں ایسی وی ہووے جیندی اساں عزت کروں، جیندا احترام، جیندے اساں ݙس سڳوں بھئی یار اے شے وکاؤ نہیں کم از کم۔ مزدوری واسطے اوویں ٻئے ٻہوں سارے کم ہن بندہ کریندا ہے۔ ضروری ہے یار تیں شاعری کول کماوݨا ہے۔ اے مطلب جذبات کوں پھٹے تے گھن آوݨ تے تھوڑا مطلب مزہ لیکن تساں وی اے ڳالھ بہتر ڄاݨدے ہو کہ شاعری ہک مکمل انسان منگدی ہے۔ ہݨ چونکہ شاعر جس ٹائم اس دا قلم ہی سارا کجھ ہے، اس دی مزدوری آکھو چاہے او قلم ہی ہے اس دا، شاعری ہے اس دی، تاں اس واسطے ضروری ہے کہ آخر اس کجھ اپݨا یار میکوں ٻیا پتہ کونی، میں صرف اتنا آہدا کہ کم از کم شاعری وکاؤ شے نہیں۔ میکوں اتنا پتہ ہے کہ تیݙے نیناں دے نینوا وچ حسین منظر نظردے ہوسن۔ واہ۔ رنگیل چنری دے چارے پلو تیݙے خیال اچ اݙردے ہوسن۔ واہ۔ تیݙے خیال اچ تاں توں جو زلفیں دے ول ولیٹیں شکاٹ آندن۔ واہ۔ تیݙے خیال اچ تاں ونگ تیݙی کوں تیݙی ویݨی نصیب تھئی ہے۔ واہ۔ تیݙے خیال اچ توں حسن دے اوں مقام تے ہیں جتھاں ݙساوݨ دی لوڑ کونی۔ واہ، واہ، واہ۔ تیݙے خیال اچ تاں تیݙے کولوں اے تارے پچھ پچھ ابھردے ہوسن۔ واہ۔ تیݙے خیال اچ تاں لوک تیݙے تے مردے ہوسن۔ واہ۔ توں تہوں تاں ساکوں پسند آ ڳئیں، تیݙے تے ساݙے خیال ملدن۔ واہ، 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 بہت خوب۔ ہاں، ہک نظم ہے نیلیاں اکھیں۔ کہ سݨدے ہاسے، جوڳی والے قصے دے وچ سݨدے ہاسے، اچھا دھاری ناگن ہے کوئی، جیں ویلے او 100 سالاں دی تھی ویندی ہے، کوئی وی روپ وٹا سڳدی ہے۔ واہ۔ آدم زاد وی تھی سڳدی ہے۔ جیں ویلے او آدم زاد دے روپ وچ ہووے، اوں ویلے او ٻہوں معصوم جیہاں چہرے والی، نیلیاں نیلیاں اکھیں والی ہک الہڑ مٹیار دے روپ وچ ہوندی ہے۔ واہ۔ اڄ میکوں احساس تھیا ہے تیݙیاں اکھیں نیلیاں کیوں ہن۔ اچھا سائیں، اے ݙساؤ کہ ڈیرے دی یا سرائیکی دی اتھاں کلچر ہئی، تہانوں نہیں لڳدا کہ ہݨ او زبان دا جیڑھا کلچر ہے او ختم تھیندا ویندا ہے؟ ݙیکھو نا سائیں، زبان the culture, culture مٹی دا ہوندا ہے، اتھوں دے لوکاں دا ہوندا ہے۔ زبان جیڑھی ہے نا، او مطلب علیحدہ ہک شے ہے۔ زبان اتھوں دے، او وی انہاں لوکاں دی ہوندی ہے۔ اچھا، انہاں ݙو شئیاں دی حفاظت کرݨی ہوندی ہے، شاعر یا اتھوں دا جیڑھا وسوں دا جیڑھا مطلب راکھا ہے، اوں انہاں ݙو شئیاں دی حفاظت کرݨی ہوندی ہے، اپݨے کلچر دی، اپݨی زبان دی۔ جتھاں اے بچ ڳئے ہن، ٻہوں سارے ملک ایہو جہے ہن جنہاں اپݨی زبان بچائی ہے۔ بالکل۔ اور ولا بچ ڳئے ہن۔ اچھا، ایویں مطلب ہے، جیڑھے ویلے اساں مطلب ہے انہاں ݙو شئیاں نال، اپݨی زبان نال، اوکوں نہ کھٹݨ ݙیسوں۔ اچھا، ہݨ اتھاں ڈیرے دے وچ مطلب ہے کوئی لوک آوے، اے جیڑھی مٹی ہے نا، اے ولا اوندے کول بدلہ گھنسی۔ مٹی دا بدلہ ایہو ہے کہ اوکوں اپݨے رنگ وچ رنگ گھنسی۔ رنگ گھنسی۔ جی ہاں، مطلب او اتھاؤں دے لوکاں آلی کار ولا تھی ویسن۔ جیڑھا ایں مٹی دا مزاج ہے، مٹی دا اپݨا، ݙیکھو نا سر، مٹی جتھاں نرم تھیسی ویندی، لوک نرم تھیسن ویندے۔ مٹی جتنی سخت تھیسی ویندی، لوک سخت تھیسن ویندے۔ جیڑھے اتھوں دے لوک ایں مٹی تے آسن، کوئی وی ہے، جیڑھے ویلے او اتھاں کجھ عرصہ راہسی، ولا او ایں مٹی دے رنگ وچ رنگیج ویسی، دریا دے رنگ وچ رنگیج ویسی۔ اچھا، میں پروگرام دے اختتام کجھ اس طریقے نال کریساں کہ ٻہوں سارے ایسے تہاݙے کلام ہن جیڑھے کہ لوگاں بڑے پسند کیتے، جنہاں نوں بڑی پذیرائی ملی ہے، لیکن مخمور قلندری کوں اپݨی شاعری چوں کیا پسند ہے؟ اپݨی شاعری چوں کہ ٻول جمورا، جی استادا، ٻول جمورا، جی استادا، ٻول جمورا، وسوں والی ساول کن ڳئی۔ جی استادا، ایں وسوں دی ساری ساول، ایں مٹی دی ساری ساول، مٹی رنگے تیݙے کھا ڳئے۔ واہ۔ ٻول جمورا، مالی بلبل باغ دا کیا تھئی؟ جی استادا، باغ کوں باغ دے مالی ساڑے، بلبل دریا پار دو اݙ ڳئی۔ واہ۔ ٻول جمورا، وسوں کیا تھئی؟ جی استادا، وسوں وچ بارود دی بو ہے۔ ٻول جمورا، مجرم کون ہے؟ جی استادا، میں مجرم ہاں۔ ٻول جمورا، توں کیوں مجرم؟ جی استادا، میں مجرم ہاں، میݙا جرم ہے، ݙس نہیں سڳدا مجرم کون ہے۔